السلام علیکم شرمندیں چاروکاں، ہر جگہ سلامت بات ئے۔ من شمئے کستر رحمت غلام۔ انچو گوشاں کہ چاگرد ءِ بہتری ءِ واسطہ لیب گوازی المی انت۔ و مرچی ما اتکگیں بلیدہ سلو ءَ کہ ضیاء بلڈر ءِ نیمگ ءَ یک فٹبال ٹورنامنٹ ایر کنگ بوتا۔ اے ٹورنامنٹ کہ ادا شما ایر کتا، مثال سلو بلیدہ ءِ توکا، گڑا چون اے علاقہ ءِ ورناہانی رجحان گوں لیب گوازی نیمگ ءَ شریں وڑے استیں؟ الحمدللہ، ماشاءاللہ، ما ٹورنامنٹ کہ شروع کتگا اور ماشاءاللہ مئے مہمان بھی باز ختم خان ٹیم اور الحمدللہ بھی بیسٹ لک تھی۔ اور تقریباً یک سے بیٹے گئے اور چار سلو گئے۔ اور ماشاءاللہ درا مطمئن ہم بھی۔ اور ما خصوصاً ضیاء بلڈر شکریہ ادا کناں کہ آہاں مارا ایک ٹورنامنٹ دات و مئے ماشاءاللہ درائیں تماشائی بھی و سائقین بھی روزانہ کاہاں ادا مشغول ہم بھی و گراؤنڈانی توکا۔ مئے گونا دگہ ورنائی بزاں سوشل ورکرے کہ ہر وقت ما اے ورناہ را اے وڑیں جاگہاں گندیں، آ استاد اجمل ایں۔ استاد اجمل، تو مرچی لیب گوازی بابت ءَ برچی گوشگ لوٹے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش من ترا گوں تئی ٹیم ءِ ہمراہی ءَ تئی منت ءَ گریں کہ تو اتکگئے مئے کوریج دیگا۔ اور دومی گپ اش انت کہ اسپورٹ جہاں تک ادا بلیدہ چونیں اسپورٹ چیا بکنے، ادا وہ اسپورٹ سک باز پشتا دور داتا۔ ای وجہ چی ما نو کمو اپنی مدد آپ کے تحت چیز کنگا اور ضیاء بلڈرز ما گوشتا بھی دگہ دگہ کمپنی ہستیں کہ شان ما گوشتا بیائے مارا سپورٹ بکنے اور ضیاء بلڈرز والا مارا آئی من شکریہ ادا کریں کہ آئی مارا سپورٹ کتا۔ اور چونیں یا کہ بچارے دا و کمپنی باز ہیں، واجکار بھی باز ہیں، بلے ما چیزی گیشتر ما وتی پریکٹس سامان زورتگاں، گیشتر سنگتانی ما اے ضیاء بلڈرز چی علاوہ وتی اپنے مدد آپ کے تحت گیشتر ما قربانی داتا، سنگتانی گتا یجا کتا۔ ما شرط یکی نشہ چیا چی بے بچی اور تو گندگا ماشاءاللہ رونق کا اور میناز ٹیم بھی، الندور ٹیم بھی شم بار زورتا اور کوشکے گا بھی ہستے۔ ما امید کنا گیشتر ما مزید شتریں ٹورنامنٹ ایر کناں اور گیشتر کھلاڑی بیاں تو بہر بزوراں چیز تا لیبا تی بکننتے۔ اور چو کہ ما گوشاں نشہ آماچ تے سنگت سک بازی نشہ تو کپتگاں، ما ہمیں لیبا اسپورٹ دیما براں کہ کم سے کم یک سنگتی براتی مشکل بھی ہوتی نشہ چی برکینی وترا۔ مئے گونا ولید اسمال ہمراہ داری کنگا ہیں۔ ولید اسمال، تو گڈ سرا مئے چاروکانا قوما را چی پیغام دیگ لوٹے لیب گوازی بابتا؟ منتوار رحمت اللہ صاحب تئی۔ ایشن کہ ٹورنامنٹ او اے کہ چیز بنت ہیں، ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز علاقہ توکا کہ باں، او اے سکیں جانداریں و وشیں چیزاں۔ مرچی ما ادا اتکگ اتوں، ما ٹیم آرتا، اسکول ٹیم آرتا ادا لیبا۔ او گونڈو بیت سکا باز ایکٹیو ہیں اے حوالہ ہا، او شائقین ادم باز ہستیں۔ بایدیں ہرچ مردمے کہ علاقہ توکا اے وڑیں ایکٹیویٹیز کاں، ما ہمراہداری آنی گوما بکنن گوں۔ او ما لیب گوازی چارگا ہم برواں، ما گونڈوانا، ما فٹبالرانا، ما ٹیم والاہانا دلبڈی بھی دیاں۔ او اگاں چوشیں مردمے کہ شوق داری، انچو کہ ضیاء بلڈر والاہاں اے شوقیں کاری کنگا ہاں، استاد اجمل زیاں، اے شریں چیزاں، جانداریں چیزاں، وشیں چیزاں۔ او اے دگہ مردم کہ استاں شوق داراں، بایدیں اے وڑیں ایکٹیویٹیز ہر ٹائم بکناں کہ اسٹوڈنٹانا فائدہ دیاں، علاقہ ہرا فائدہ دیاں، مردمانا فائدہ دیاں۔